السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے۔ میݙے نال نال سفر کرو، تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں تے سفر وی کروں۔ جو تھوڑا جیہا تے ول سفر کروں تے ݙسوں کہ تھیندا کیا پئے راجدھانی دے وچ، راجدھانی دیاں خبراں کیا ہن۔ اے ساریاں خبراں تہاکوں ݙیندے ہیں تے نال نال سفر وی کریندے ہیں، تہاکوں ݙسیندے ہیں کہ اسلام آباد دے وچ کیا تھیندا پئے۔ اڄ دی وݙی خبر اسلام آباد دی جیڑھی ہے دوستو، او ہے D G I S P are the press conference جیڑھی اڄ تھئی ہے۔ اڄ انہاں نے سیکرٹری داخلہ خرم آغا نال مل کے پریس کانفرنس کیتی ہے تے اوں پریس کانفرنس دا مقصد 2 ݙینہہ پہلے خضدار دے وچ جیڑھا بس دے اتے ہک دہشت گرد حملہ تھئے، اوں دہشت گرد حملے دے حوالے نال انہاں نے اڄ میڈیا کوں بریف کیتے تے ݙسے کہ کیویں اوں دہشت گرد حملے دے وچ جیڑھا ہے بھارت ملوث ہے۔ اے ڳالھ اڄ انہاں نے ببانگ دہل آکھی کہ پاکستان دے وچ جیڑھے دہشت گردی دے واقعات تھیندے پئن، اے مسلسل ایندے پچھوں بھارت دا ہتھ ہے تے بھارت نے ہر موقع تے پاکستان کوں ڈی سٹیبلائز کرݨ واسطے اپݨے پراکسیاں دے ذریعے ایں طرح دے اقدامات کیتن کہ پاکستان دے وچ بدامنی پھیلائی ونڄے تے اپݨے مذموم مقاصد پورے کیتے ونڄن۔ اڄ D G I S P R نے جیڑھی میڈیا بریفنگ ݙتی ہے، اوندے وچ انہاں نے ݙسیے جو خضدار اسکول بس حملے دے وچ ٻالیں دی جیڑھی شہادت تھئی ہے، اوندے وچ فتنہ الہندوستان ملوث ہے تے ایندے ثبوت وی اڄ انہاں نے پیش کیتے۔ انہاں آکھیے جو پاک فوج بلوچستان وچ وی قربانیاں ݙیندی پئی ہے، ملک دے وچ انہاں نے عوام دی حفاظت دی خاطر بے پناہ قربانیاں ݙتن۔ بلوچ عوام دا فتنۃ الہندوستان نال کوئی تعلق کائنی۔ بلوچستان دے وچ جیڑھا بدامنی تھیندی پئی ہے، اے کجھ لوگ ہن جیڑھے بھارت دے ہتھوں استعمال تھیندے پئن۔ پاکستان دے عوام، بلوچستان دے عوام، انہاں دا ایں دہشت گردی نال کوئی تعلق کوئی نہیں۔ بھارت بلوچستان وچ پراکسیز دے ذریعے دہشت گردی کرویندا پئے۔ فتنۃ الہندوستان جیڑھا ہے، سافٹ ٹارگٹ کوں نشانہ بݨیندا پئے۔ دہشت گردی وچ ملوث عناصر کوں کیفر کردار تک پہنچایا ویسی، اوکوں انصاف دے کٹہرے وچ لازمی گھن کے آیا ویسی۔ اے جناب اڄ ڳالھ تھئی ہے۔ ایں توں علاوہ انہاں نے اڄ ماہ رنگ بلوچ دا نام وی کیتے کہ ماہ رنگ بلوچ وی ہک انہاں پراکسیز دا آلہ کار ہے جیڑھا ملک دے وچ دہشت گردی کریندیاں پئن۔ تے ماہ رنگ بلوچ جیہے عناصر کوں بے نقاب کرݨ دا وقت آ ڳئے کہ انہاں عناصر کوں بے نقاب کیتا ونڄے، کیوں جو ایہو سویں عناصر مسنگ پرسن they ناں دے اتے انہاں دا ہتھ دا آلہ کار بݨدن تے انہاں دے ہتھوں استعمال تھیندن۔ D G I S P R دے ایں بیان دے اتے سوشل میڈیا دے اتے بحث وی تھیندی پئی ہے۔ ٻہوں سارے لوگ، انسانی حقوق دے کارکن آواز چیندے پئن کہ ماہ رنگ بلوچ جیڑھی ہے، انہاں کوں، او ہک پرامن جدوجہد کریندی پئی ہے، بغیر الزام لائے، بغیر ثبوت ݙتے۔ اگر کوئی انہاں دے کولوں ثبوت ہن تاں او انہاں کوں عدالت دے کٹہرے دے وچ پیش کرن، عوام دے سامݨے او ثبوت پیش کرن۔ محض آکھ ݙیوݨ نال اے سراسر زیادتی ہے۔ ماہ رنگ بلوچ، بلوچ عوام دی نمائندہ ہے۔ او جیڑھے ویلے اپݨی تحریک واسطے نکلدی ہے تے بلوچ عوام انہاں دے نال ہزاراں نہیں، لکھاں دی تعداد وچ ہوندن۔ اے ڳالھیں سوشل میڈیا تے تھیندیاں پئن۔ خیر، اے صورتحال ہے۔ ایں توں علاوہ جناب عالی، اپݨا D G I S P R نے سندھ طاس معاہدے دے حوالے نال وی بھارت اتے اے وی آکھیے جو بھارت سندھ طاس معاہدے دی خلاف ورزی اگر کیتی تاں آزاد کشمیر دے سمیت چھی دریا جیڑھے ہن او پاکستان دے ہوسن۔ پاکستان دی مسلح افواج بھارت کوں ایہو سواں سبق سکھائے جو او کݙاہیں بھل نہ سڳسی۔ بھارت کوں پتہ ہووݨا چاہیدے کہ پاکستان اوندے کولوں برتری حاصل کیتی ہوئی ہے۔ بھارت دے کولوں جیڑھی اساں برتری حاصل کیتی ہے، اوندے وچ پاک فوج دی محبت عوام دے دلیں دے وچ راسخ تھی ڳئی ہے۔ فوج دی عزت تے آبرو وچ اضافہ تھئے تے فوج پاکستان دے عوام دی فخر دی علامت بݨ چکی ہے۔ بھارت دے خلاف ساݙی فوجی حکمت عملی کوں مستقبل دے نصاب وچ پڑھایا ویسی۔ اے ڳالھ وی انہاں نے کیتی ہے۔ اے جناب، ایں توں علاوہ سیکرٹری داخلہ نے وی ڳالھ کیتی ہے۔ انہاں نے وی آکھیے کہ بھارت جیڑھا ہے پاکستان دے وچ دہشت گردی کرویندا پئے تے ایندے ثبوت ساݙے کولوں موجود ہن۔ ایں توں علاوہ بلاول بھٹو زرداری نے اڄ وزیر اعظم شہباز شریف نال ملاقات کیتی ہے۔ پیپلز پارٹی دا وفد، حنا ربانی کھر، شیری رحمان جو انہاں دے نال ہن، تے انہوں وفاقی وزراء وی وزیر اعظم دے نال ہن۔ تے وزیر اعظم ہاؤس دی طرفوں جاری اعلامیے وچ آکھیا ڳیا کہ بلاول بھٹو زرداری کوں جیڑھا مشن تے روانہ کیتا ویندا پئے بیرونی دنیا دے دوریں دے وچ، وزیر اعظم انہاں کوں لائن ݙتی ہے، وزیر اعظم انہاں کوں اپݨا ویژن ݙسے، وزیر اعظم انہاں کوں اپݨا مقصد ݙسے، جیندے تحت بلاول بھٹو زرداری دی سربراہی دے وچ وفد دنیا بھر دا دورہ کریسی تے پاکستان دا موقف جیڑھا ہے او ݙیسی حالیہ پاک بھارت جنگ توں بعد۔ ٻی جیڑھی اڄ دی اہم خبر ہے او وفاقی وزیر اطلاعات عطا تارڑ صاحب بلوچستان پہنچن۔ پاکستان دے کجھ جیڑھے میڈیا اینکرز ہن، رپورٹرز ہن اور سوشل میڈیا تے وی جیڑھے اپݨے آواز بلند کریندن، انہاں کوں نال گھن کے ڳئن۔ اتھاں انہاں نے انہاں کوں شواہد ݙسین کہ جی بھارت کیویں پاکستان دے وچ دہشت گردی دے وچ ملوث ہے۔ اتھاں ٻالیں کوں نشانہ بݨایا ڳیا ہے۔ اے جناب، اے ڳالھ تھئی ہے۔ اچھا، D G I S P R اے وی آکھے جو ماہ رنگ بلوچ دا چہرہ دنیا دے سامݨے آ ڳئے۔ ماہ رنگ دہشت گردیں دی پراکسی ہے، دہشت گردیں دی لاشیں کوں لواحقین دے حوالے ماہ رنگ بلوچ نے کیتا ہا۔ اے او دہشت گرد ہن جنہاں نے پاکستانی فورسز تے حملے کیتے ہن۔ ماہ رنگ لاشیں منگݨ والی کون تھیندی ہے؟ مسنگ پرسن which ہلاک دہشت گرد نکلدن۔ بلوچ عوام ساݙے بھرا ہن، ساݙے دل دا ٹکڑا ہن۔ پاکستان وچ شاید ہی کوئی ایہو جی جا ہووے جتھاں بلوچاں ملک واسطے شہادت نہ پیش کیتی ہووے۔ دہشت گردی دے پچھوں کوئی نظریہ کوئی نہیں۔ کوڑ دی بنیاد دے اتے گھڑیا ہویا بیانیہ جیڑھا ہے، کݙاہیں کہیں صورت وچ کامیاب نہیں تھی سڳدا۔ اے ڳالھ کیتی ہے ماہ رنگ بلوچ دے حوالے نال D G I S P R نے۔ او جیڑھے انہاں دے الفاظ ہن، میں تہاݙے نال سانجھے کیتن، شیئر کیتن۔ ایندے اتے تجزیے تبصرے لوک کریندے پئن، ڈسکورس تھیسی، انسانی حقوق دے کارکن وی ایں ڳالھ کوں ڈسکس کریندے پئن سوشل میڈیا دے اتے کہ اے D G I S P R دی طرفوں ایں طرح دا جیڑھا بیان آ، او نہ آوݨا چاہیدا۔ اگر ماہ رنگ دے خلاف کوئی ٹھوس شواہد، ثبوت موجود ہن، تاں پاکستان دا عدالتی نظام، قانونی نظام موجود ہے، اوندے اڳوں پیش کرن، اوندے بعد ڳالھ کرن۔ اے ڳالھ پئی تھیندی ہے۔ ایں توں علاوہ جیڑھی ٻی اہم خبر اڄ سامݨے آئی ہے، او اے آئی ہے کہ وفاقی بجٹ جیڑھا ہے، او 2 جون دے بجائے ہݨ 10 جون کوں پیش کیتا ویسی۔ ترجمان وزارت خزانہ دی طرفوں ݙسیا ڳئے جو اے بجٹ ہݨ 10 جون کوں پیش تھیسی۔ ذرائع اے ڳالھ ݙسی ہے کہ بجٹ ایں توں پہلے 2 جون کوں پیش کرݨ دا آکھیا ڳیا۔ بجٹ دے وچ تاخیر دی بنیادی وجہ جیڑھی ݙسائی ویندی پئی ہے، او I am if the وفد ہے جیڑھا اتھاں موجود ہے۔ بجٹ دے معاملات دے اتے انہاں نال مذاکرات تھیندے پئن تے حکومت جیڑھی ہے ٹیکس دے یا جیڑھی محصولات ہن، اوں حوالے نال I am F کوں اعتماد وچ گھندی پئی ہے۔ بہت سارے دعوے کیتے ہن وزیر خزانہ نے وی، حکومت نے وی کہ عوام دوست بجٹ ہوسی، تنخواہ دار طبقے کوں ریلیف ݙتا ویسی بجٹ دے وچ۔ ݙیکھو، ہݨ 10 جون کوں جیڑھا بجٹ پیش تھیوݨے، 7 جون کوں غالباً، 6 یا 7 کوں عید وی آندی پئی ہے، ترے ݙینہہ عید دے ہوسن، عید دے فوراً بعد جیڑھا ہے او بجٹ پیش تھیسی۔ کتھائیں عوام نال، عوام دی جیڑھی، کہیں نے از راہ مذاق ڳالھ کیتی ہے کہ جیڑھی کھل انہاں نے بجٹ وچ لاہوݨی ہے، او ہݨ عید دے بعد، ظاہر ہے بقرعید تے وی بہت سارے کھلاں لاہوݨے جانوریں دیاں، تو ہݨ اللہ نہ کرے کہ عوام دی کھل لاہی ونڄے۔ ݙیکھو کیا تھیندے۔ عید دے بعد کیہو سواں بجٹ آندے، عوامی توقعات دے عین مطابق بجٹ آندے یا ول I am F دی شرائط دے تحت سخت ترین بجٹ حکومت پیش کریسی۔ ظاہر ہے حالیہ جنگ وی تھئی ہے، جنگ دے وچ اخراجات وی تھئن تے مزید وی پاکستان دے اخراجات ہن، او ودھݨ کار ہن سیکورٹی دی مد وچ، باقی معاملات دے وچ وی۔ خیر، جو وی معاملات ہوسن، او تہاکوں ݙسیسوں۔ ایں توں علاوہ پاکستان تحریک انصاف نے احتجاج دا اعلان کیتے۔ خیبر پختونخوا، خاص طور تے شمالی وزیرستان وچ جیڑھے ڈرون حملے تھئے ہن، انہاں دے خلاف احتجاج دی جیڑھی کال ہے، او جنید اکبر دی طرفوں ݙتی ڳئی ہے۔ تے باقی راجدھانی دے وچ خیر صلاح ہے۔ ٻیاں خبراں جیڑھیاں ہوسن، او تہاݙے نال کریسوں سانجھا۔ ایندے نال ہی تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ رب سوہݨے دے حوالے۔ ویندے ویندے ارداس ایہا کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں یوٹیوب تے شیئر کر چھوڑائے۔ فیس بک تے اگر تساں ایکوں ݙیہدے ٻیٹھے ہو تے ایکوں فیس بک تے شیئر چا کرائے۔ اگر ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تے ٹویٹر تے وی شیئر کرݨ دا آپشن موجود ہے، ایکوں شیئر کرو۔ یوٹیوب دے اتے میرے چینل کوں سبسکرائب کر گھنو جے حالی تک نہیں کیتا تاں، تاکہ ویلے سر تہاکوں ویڈیوز ملدیاں رہ ونڄن۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازت، رب سوہݨے دے حوالے۔